يا صبر وين أنت يوم الوقت والحظ مال، وظروف الأيام من مدة وهي مايلة. كنت أحسب أن الوفاء في الوقت من قال ثار الأقوال غير الفعل والمرجلة. بالعزم والصبر ما نمشي معاه كل حال، وبالجد والجود دي نبغاها بنوصله بجهودنا لو تحملنا حمول الجبال، وبأخلاقنا كل قلب إنسان بندخله. الناس الأبطال لو ما كان معها ريال ما سبب القل في وقفاتها مشكلة، تبقى غنية بستر الحال جنب الفعال، ما تملك إلا الوفاء والطيبة والقبيلة. ما نمشي إلا مع اللي يحملون الثقال، ما نترك إلا كثير الهرجة والقلقلة عن الفقير الذي ما يلتفت شي المال. ناجاني العز وأنا جالس هنا قمت له، وأنا الغني بالمراجل والوفي بالخصال، والكف ولا جاني المظلوم فزيت له. إذا كسب في الزمن ما يكسب إلا رجال، وإذا خسر يخسر اللي ما حدا يقبله. ما صاحب إلا يجي في سلم ولا قتال، لأن الشدايد تبين راعي الأوله، ويبين الوقت ذي هو صدق صعب المنال، ويبان شخص يبيعك وانت ضحيت له. يحتمل كل زلة فوق كل احتمال، وتجنب أهل الردى والحقد والمهزله. لي طبع بين الخلايق يضربوا به مثال، ولي عز في الدنيا ما حد قدر يوصله. هذا ومهما الزمن والوقت والعمر طال، خذ لك عبر من زمانك لن تجهله.